ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. آها، اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. ها، اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. ها، اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. ٻنهن جهانن جو سردار، ٻنهن جهانن جو سردار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. ها، اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. ها، اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. حضرت يوسف کان به حسن ۾، حضرت يوسف کان به حسن ۾ زور حسين جميلا. سبحان الله. حضرت يوسف کان به حسن ۾ زور حسين جميلا. حق جي دعويٰ جو هي بڻجي آيو دليلا. اعليٰ اتم علم بردار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. سرڪار جي آمد مرحبا، دلدار جي آمد مرحبا، لجپال جي آمد مرحبا، سوهڻي جي آمد مرحبا، رسول جي آمد مرحبا، پر نور جي آمد مرحبا. ها، اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. هٿ چاڪي آکو سبحان الله. اڃا زور سان چئو سبحان الله. اڃا زور سان چئو سبحان الله. وري چئو سبحان الله. ڇو جو هي مصرو اهڙو آ. عرب جي ماڻهن چيو مڪي ۾ ڪير ڪهي آيو. الله سائين چاچي کي جزا ڏي، جهومي ٿو حضور جي شان تي. الله سائين جي عمر ۾ برڪتون ڏي، سلامت رکي. چئو سبحان الله. عرب جي ماڻهن ڇا چيو؟ عرب جي ماڻهن چيو مڪي ۾ ڪير ڪهي آيو. آ شايد عبدالله جي گهر ۾ چنڊ لهي آيو. نه نه، سبحان الله چئو ئي نٿا. واه واه، مبارڪپور جا ماشاءالله سڀ دوست عاشق رسول آهن. مبارڪپور ٺڪراٺي جي گهر گهر ۾ نبي جو ميلاد ٿيندو آهي. ڪافي ميلاد مان پڙهي آيو آهيان. الله تعالي سڀن کي خوش آباد رکي. عاشقن کي چئو سبحان الله. عرب جي ماڻهن چيو مڪي ۾ ڪير ڪهي آيو. آ شايد عبدالله جي گهر ۾ چنڊ لهي آيو. آ شايد عبدالله جي گهر ۾ چنڊ لهي آيو. اعليٰ اتم علم بردار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي. حضور جو نالو، توجه، خاموشي، ڳالهائي ڪوئي نه. اسان کي ذڪر ۾ تڏهن مزو ايندو آهي جڏهن سامهون سامعين اسان جي طرف توجه هجي، ڳالهائي ڪوئي نه. حضور جو نالو جيڪو الله رکيو، حضور جو نالو رکيائين محمد. هاڻي محمد چوڻ سان ٻه دفعا چپ آٽوميٽڪ هڪ ٻئي کي چمي ڏين ٿا ۽ محمد لفظ جي معنيٰ به اها آهي جنهن جي بار بار ساراهه ڪئي وڃي، ساراهه ڪري وري ساراهه ڪئي وڃي، ساراهه ڪري وري ساراهه ڪئي وڃي. ته ميم لفظ ايڏو مٺو آ جو شاعر ڇا ٿو چوي. هي آمنه ۾ ميم. حليمه ۾ ميم هي هي آمنه ۾ ميم حليمه ۾ ميم هي هي محراب ۾ هي ميم تو منبر ۾ ميم هي. ڏسو ميم لفظ ڪهڙن ڪهڙن لفظن ۾ آ. محراب ۾ هي ميم تو منبر ۾ ميم هي نماز ۾ هي ميم تو ڪلمي ۾ ميم هي ها نماز ۾ هي ميم تو ڪلمي ۾ ميم هي احرام ۾ هي ميم تو زمزم ۾ ڀائي صاحب ڪيڏو زمزم پيتوسي مڪي ۾ به مديني ۾ به ڍؤ ئي نه پيو ٿئي سبحان الله وري زمزم پيئون پيا ته وري بک ئي نه پئي لڳي. احرام ۾ هي ميم تو زمزم ۾ ميم هي ها نماز ۾ هي ميم تو ڪلمي ۾ ميم توجه توجه مجھ ۾ اگر هي ميم تو تم ۾ ڀي ميم هي. نه چئي سبحان الله زور سي ڪهو سبحان الله. مجھ ۾ اگر هي ميم تو تم ۾ ڀي ميم هي. ها مجھ ۾ اگر هي ميم تو تم ۾ ڀي ميم هي. علي ۾ ميم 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 نا سهي مولا علي ۾ ميم هي اري مڪي ۾ ميم هي مديني ۾ ميم هي اور اس ميم ڪا هي راز الف لام ميم ۾ اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو ناهي اهڙو اڄ تائين ڪو ٻار به ڪنهن امڙ ڄڻيو.